آمريڪي صدر ڊونلڊ ٽرمپ جي جنگ ختم ڪرڻ جي اشاري کانپوء ايشيائي اسٽاڪ مارڪيٽس ۾ تيزي، پاڪستان اسٽاڪ ايڪسچينج ۾ ڪاروبار جي شروعات تي انڊيڪس ۾ 3.5% اضافو، هنڊريڊ انڊيڪس ۾ 4900 پوائنٽس جي واڌ ٿي آهي، انڊيڪس 153,600 پوائنٽس کان وڌي ويو آهي، جاپان جي نڪي 4%، ڪوريا جو ڪوسپي انڊيڪس 6% کان وڌي ويو آهي. خبر اوهان سان شيئر ڪريون، آمريڪي صدر ڊونلڊ ٽرمپ جي جنگ ختم ڪرڻ جي اشاري کانپوء ايشيائي اسٽاڪ مارڪيٽس ۾ تيزي، پاڪستان اسٽاڪ ايڪسچينج ۾ ڪاروبار جي شروعات تي انڊيڪس ۾ 3.3% اضافو ٿيو آهي، هنڊريڊ انڊيڪس ۾ 4900 پوائنٽس جي واڌ ٿي آهي، انڊيڪس 153,600 پوائنٽس کان وڌي ويو آهي، جاپان جي نڪئي 4%، ڪوريا جو ڪوسپي انڊيڪس 6% کان وڌي ويو آهي. خبر شيئر ڪيو ناظرين آمريڪي صدر ڊونلڊ ٽرمپ جي جنگ ختم ڪرڻ جي اشاري کانپوء ايشيائي مارڪيٽس ۾ تيزي، پاڪستان اسٽاڪ ايڪسچينج ۾ ڪاروبار جي شروعات تي انڊيڪس ۾ 3.3% اضافو، هنڊريڊ انڊيڪس ۾ 4900 پوائنٽس جي واڌ ٿي آهي، انڊيڪس 153,600 پوائنٽس کان وڌي ويو آهي، جاپان جي نڪي 4%، ڪوريا جو ڪوسپي انڊيڪس 6% کان وڌي ويو آهي. هڪ ڀيرو ٻيهر ناظرين خبر اوهان سان شيئر ڪريون آمريڪي صدر ڊونلڊ ٽرمپ جي جنگ ختم ڪرڻ جي اشاري کانپوء ايشيائي اسٽاڪ مارڪيٽس ۾ تيزي، پاڪستان اسٽاڪ ايڪسچينج ۾ ڪاروبار جي شروعات تي انڊيڪس ۾ 3% 3.3% اضافو ٿيو آهي، هنڊريڊ انڊيڪس ۾ 4900 پوائنٽس جي واڌ ٿي آهي، انڊيڪس 153,600 پوائنٽس کان وڌي ويو آهي.